نحن تزجبر غيرنا انت حاميو انت تصدقوا شعبيا خوينكا سرعة درج مودع سلستق على حزون بتمساسال من قدي نمنجست مودع فتصم أي حساب نقبلون فكرم سلام فتوات كبرات متخاتلتي نكو أنا بالشانل زي بدحمد أخم من الشانل حدش انتخونكم لايك سبسكرايب بمقار جمهور لهم كم تلمود حدش انتكسات نزعواتنا واخم كنبينا بسنة الحب نحن تزجبر غيرنا انت حاميو انت تصدقوا انت تنوقفنا انت تختنو دنا تزجبر غيرنا نصنت امصينا لنا زي انا انت عيدبل نمنسي مالت مصاع مالتيو مصاع خبحال كله خا نمصاعي بايتا زفتر نبيان مصاعي زدرع نغرات كسرح له نمصاعي زدرع نغرات كسرح تخوينو خاني اب تاريخ أما عندي خاطر تدلي خاص أبزوانا بحقوتاتك تسغيل كايو بأكل يكون كانت سكل جن أبت تاريخهم ذات تاريخهم بكل تفولتو ما بقص هونك ذات تاريخ مسفلت كاشعوي أبحام قول كذا حد لك بزح نجارات الله بزح سيلتات مزكا حلنا خاق قصقص كسر رحت بقص كتمار عمرت بقص تمرامر مس جمركا خا بزح تفلط مو نتي تفلط كايا خا ام مزغب تصفرو تسندو نولدو تمحلالفو كصالنتني هاجركا توحس مالتيو نسيتي حلافنتكم حتى محجز لهم منسينا هنا تزغبر غيرنا انت حاميو انت تصدقوا انت تنوقفنا انت تختنو دنا تزجبر غيرنا نصنت امصينا لنا نصنت ناي نعقاب هاجرنا يمهناص تاريخ نابزومناش زلو حصاونتي حج زلو اموال حصانات زلو اب جينير زلو اب سكندري سكول زلو ناي ممحلاف كان اتكون حلافنتي مالتي نحو طرحنا نحنا نلابوكم نخل حكيو أبزو زحت عبيت اللو يوم ما بزلو عبيتي زي ما بزلنا عبيتي ما عرفهم كونغويا ينقلنا جن مو كاس ديكشنرينا تاريخ سمرتنا الله مناسي تግራይ ናብ ሱዳን ይሽወጥ ኣለው ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ከሲሶም መሻዕብያ ኮይንካ ስርዓት ደርጊ ሙዳቅ ስለስተኻለ ሕዝውን በተመሳሳሊ መንገዲ ንመንግስቲ ሙዳቅ ፍጹም ኣይሕሰብን ክብሉውን ፈኪሮም ካብ ኣባላት ፓርላማን ዝቀረበሎም ሙጓሳን ሕቶታትን መብርህ ዝሃቡ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ብዛዕባ ብዑሊ ፕሪቶሪያን ትግራይን ሕወሓትን ሻዕብያን ከምኡውን ታሪኻዊ ጸላእቲ ዝወርዎም ኣካላት ብምልዓል ክወቕሱ ኢሎም ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ካብ መስርሕ ድርድር ንላዕሊ መሰረት ዘላቂ ሰላም ምዃኑ ዝገለጹቶም ቀዳማይ ሚኒስትር እቲ ስምምዕ ኣብ መንጎ ሰዓር መንግስቲ ፌደራልን ተሰዓር ሕወሓትን ዝተኻየደ ይኽብሉ ገሊጾም አብይ አህመድ ኩሎም ዓቕምታት እቲ ሃገርን ሸውዓተ ሃገራትን ተጠቒሞም ንኽልተ ዓመታት ዝከኣሎም ገይሮም ህዝቢ ትግራይ ከንበርክኽዎ ብዘይምኽኣሎም ተገዲዶም ዝፈረምዎ ውዕሊ ፕሪቶሪያ ኣብ መንጎ ሰዓርን ተሰዓርን ዝተኸተመ ክብሉ ብብድዐ ገሊጾም ወሎም እዚ ኮይኑ እውን እቲ ውዕሊ ንምፍጻም ንምንታይ ንሶምን ስርዓቶምን ሓልኪሶም ንዝብል ሕቶ ብዙሓት ኣይተንክፍዎን ኣብ ክልል ትግራይ ሕዚ ህዝቢ ዝህውኹ መናእሰይ ናብ ታዕሊም ዝገፈሎም በዚ ድማ ዓዲ ገዲፉ ይስደደሎ መንእሰይ ትግራይ ካብ ኣብ ትግራይ ኣብ ኣዲስ አበባን ካልኦት ከባቢታትን ኢትዮጵያ ከይተገፈፈ ብሰላም ይነብረሎ ክብሉ እውን ተሰሚዖም ካብዚ ብተወሳኺ መናእሰይ ንሱዳን ይሽወጡን ምስ ሰራዊት ሱዳን ተሰሊፉን ኣብ ዘይምልከቶም ኩናት ብምስታፍ ይሞቱ ከም ዘለውን ቀዳማይ ሚኒስትር አብይ ከሲሶም ኣብቲ ክልል ሰላም ክሉ ዘይደልዩ ገለ ሓይልታት ንህዝቢ ትግራይ ይህውኹን ሰላማዊ ህይወቱም ብሰላም ከይመርሕ እናዘረግዎ ከም ዝርከቡን ብምግላጽ እቶም ሰላም ዘይደልዩ ሓይልታት ግና ስድሮኦም ኣብ ኣዲስ አበባን ወፃን ኣብ ውሕስ ሰላም ዘለዎ ቦታ ቀምቢጦም ኣብ ልዕሊ ህይወት ንጹሃት ሰባት ዓመፅን ዕግርግርን ይፈጥሩ ኣለዉ ክብሉ ከሲሶም ቀደም ተዓዊትና ኢና ኢልካ ብተመሳሳሊ መንገዲ ምጉዓዝ ሎሚ ኣይሰርሕን ብምባል ቀደም ክቕሙሉ ዝደለዩ ክረስሑ ዝደለዩ ኮንጎ ጫማ ገይሮም ክንከራተቱ ዝደለዩ ስለ ዝነበሩ እዮም ተዓዊቶም ሕዚ ግና ኣብ 22 መገናኛን ህንፃታት ሰሪሑ ክንከራተት ዝደሊ ሰብ የለን ኢሎም ንሕወሓት ሻዕብያን ብሽም ዘይጠቐስዎ ስውር ኢድ ዝበልዎ ሳልሳይ ኣካልን ከም ፋስን ልዓቱን ብምምስሳል ሕወሓት ናይቲ ፋስ
اتي براتيو شعبيا دما اتي لعات زبلو وخينم نتي لعات بسور ايد حيزو زنقسقاسو كالي اكال يلوم ابي تسور اكال زبلو بشم والا يتقسو ابزي سمن فيلد مارشال برهانو جلام بعلوانا صمدو غزاي مدب جبصي موالم ابي ون مني حامي خمزلو جلصي زولو يطفون بخالي ابهلا ابي احمد اوان كينات تግራይ ንሶምን ስርዓቶም ንፋስ ሻዕብያ ድማ ናይቲ ፋስ ለዓት ነይሮም ማለት ይዝብሉውን አይጠፉን ሻዕብያ ኮይንካ ንስርዓት ደርጊ ሙዳቅ ስለስተኻለ ሕዝውን በተመሳሳሊ መንገዲ ምሕሳብ ግዚኡ ዝሓለፈ እዩ ህወሓት ሻዕብያን ሱዳንን ተሪፉ खाሊ እንተ ዝመጽውን አይትስዕሩናን ብምባል ዝፈከሩ ቀዳማይ ሚኒስትር አብይ ንዝመጽ ዝኾነ ይኹን ፈተነ ንምክልኻል ዘኽእል እኹል ዓቕሚ ከም ዘለውን ገሊጾም ቀደም ኢትዮጵያ አይትወድቕን ይብለኩም ነይረ ሕዝግና አይትወድቕን ጥራሕ እንተይኮነስ ንዝወደቑ ከተልዕልያ ክብሉውን ተሰሚዖም بقلب تجنخايو شفتاي ولساتهم ناوزي بقيمت على تجنخايو جن سويهم شفتها تعطوا حيل النسوم مس بالسجنا بحوار كم سرح كم زدقف ونز حبر كاين نجارات له كوزي حليفه جن مس بالسجنا خينو كم زواجا وني حبريو استفعل له وجي ساتفي بهال توزله كما يزي زي تككليها ايو لا هم يوم لردوه ኢትዮጵያ ቲሸርት ትልብል ስሪሕ ምና ኮ ነይሮም አምጽየምና ነይሮም ቀሪድና ያለናስ አና ከዚ እዚ ቀሪድ የለው ኢትዮጵያ ለቲሸርት ነይሩ ነቂለ ሊእኸየ ሰዲደ የለው ረንጀር ዋላ ሓደ ሕብረ ይሁና ናያቶም እንትኒ ኣብ ሓደ ካምቢና ንሓድር ማለት ማይ ተጸሙኢና ካብኦም ለኾነ ሃይላንድ ሶም ይሁና ሃይላንድ ኖም ካቦቲ ጃርካን ይኻል ተቀድሕ جاركان توحدهم جاركانهم حدا يزرو ترشن كاو اتوينا نوصو كاتناياتهم كامل خذوا على حليفها ماشي قوالا حليفها كيلاني احنتنا تا كيلانا من كلاكاي تا احنا نسفر له حنتي اقا ناخلتا سكند مقديه مالتي تشابنا بحرينا نولو سلازي بحرينا وخازي تايولو خازي حمدينا ناتينا طرنات حدنا اي تماما تسراوي تقوللته او للحرام مريت مالت بقى مكلاكيا خيل لك مكلاكيا تاتدي لك حيل سبيا يلي حيل سبيا البال يلي ترديو مريم سيرو خيد نيرو خاص فرسومي خاص تايولو يلمون لو بوزي غير خشفنا لنا مو بوزي قراصنا احنا واردياتات نعفنا الخنا ايو تعقموا مسي صنصيقها قلت ساعه 3 ساعات لواقع سراوت يلي قلص نغرك سغادا غالي مالك سغا بصتي همزي للواقع سرا همزي للواقع عقمي يولم لفانو وقعناي جن تزاغاجي يبهل نيرو كنوقع تزاغاجي يبهل نيرو تصوم امينهم ليم لفانو مسمكالك خوينا كنوقع عقيدهم قيم وديهم قيم نيرهم جن لافانو ما أتوا عقمي ولمي عقمي ولمي به كنواجو وصينا من نيرهم يوم مالتي وصينا من دمديهم أروعة نتوي كنواجو مسمى كلاك يا خوينام يكرد لفانو مسمى كلاك يا خوينام كواجو وصينا يدا واقع كلهم مسمى كلاك يا خوينام لتدي أف كنوجي يخوني ديهم ودينا نيرنا خزي ثم كلاك يا محرقو تفان حرقو بعنا لتقراي كوغو يخون يديم تأمانتنا أبي انت مساريا كوام جنت التواج تقراي يخون يديم نقاتل يكرفانو
እዚኦም ጨካናት በ ማለት ምሳና በቃ ምስ ህዝቢ خزታ يحسيهم ነው ተቆርቆራል ተዋቃገ ወጀራትና ህዝቢ እዩ ተውላት ባህል ነረና ህዝቢ እዩ እንድሕላ ህዝቢ ትኩስ ኮይን ኻሲ ህዝቢ ምሳና እዩ ልውለው ፍሸት የለ ህዝቢ አበኝ ህዝቢ አነ ማለት አፍቱ ወረዳ እንደርታ ፖሊስ ቡዚ ህዝብ ቡዚ ትምልሻ ቡዚ ታሪክ የሪያ ሶንግን ምሳና አይምሉሉ ትሙሰኦም ለለ ግን ዓፋር እዩ ዓፋርና ናዓፋር በረኻ ሙሰኦም ለለም በይ ህዝብ ትግራይ ሙሰኦም ሐምለ የለ ፖሊስም ጭምር ሙሰኦም ሐምለ የለ ሚት ያረጋግጽለው አታው ለለኻ ትሽወድ ተለኻ ትሽወድ ለለኻ ወጣት ዓድኻ ብለይት ተገርኻ እተ ግድን ከይላ ዓጹኻ እዮም ግን ተማሳሲልኻ ምንም ኢልኻ እንደምንም ኢልኻ بسحتت لوردخا ات بهاليه هيتندد لو ناتينا لولو رينا اينا تجنبار خذنا تجراي تدي اف هميهم لو 30 حدا هميهم لو يقردو مقالكنا اتي اشغوداما ينرئي او خوينو اتاول لها اشغوداما معري خاي ترياي مالتي قبديو زيدلو بليت فلط انا غري خانيخا ابي لا اغدفوم يخزد نصوار سب حيل دوزينا رس حيل دموز لخفلنا ورخو ابي ني الكو تيقوم يخز سلازي مطرشو ساتم تاثرتي تمن اسي بكنكنو اينا زي اتم شرحي زي ام ددلي لا يخوني ناشفتا سراحيو اينو ميديا نيوم اينو كامب نيوم زيهم سرحنا شفتاي مسيب